ناظرين خبر آهي ڪنڌڪوٽ مان Zeeshan Shafiq Siddiqui S S P Kashmore Kandhkot جي چارج سنڀالي ورتي. سندس ايس پي آفيس آمد دوران پوليس جي دستي سلامي ڏني. ايس ايس پي آفيس جي تمام هيڊ آف برانچز سان تعارفي ميٽنگ ڪئي وئي. ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي تمام ايس ايڇ اوز سان ميٽنگ ڪري S S P Kashmore Kandhkot ضروري هدايتون جاري ڪيون. S S P Kashmore Kandhkot Muharram الحرام جي سلسلي ۾ ضلعي اندر امن امان قائم رکڻ لاء بريفنگ ورتي ۽ حڪم جاري ڪيا. آخر ۾ ايس ايس پي آفيس ۾ يادگار شهداء تي چراغان ڪيو ويو. ٻئي طرف ڪنڌڪوٽ گهوٽڪي پل تي تعينات پوليس اهلڪار ڌاڙيلن جي خوف کان اربن جي لاڳت سان ٺهندڙ ميگا پروجيڪٽ واري ڪم تان ڊيوٽي ڇڏي فرار ٿي ويا. پوليس چوڪيون ختم ٿيڻ سبب علائقي ۾ خوف پکڙجي ويو. S S P Kashmore Kandhkot فرار ٿيندڙ اهلڪارن خلاف ڪارروائي ڪرڻ بجاء پوليس چوڪيون ختم ڪري ڇڏيون. ڪچي مان ڌاڙيل پڪي تي پهچي ويا. گهر جو سامان وٺڻ لاء ويندڙ ميراڻ محمداڻي کان هٿياربند 1,30,000 ڦر ڪري فرار ٿي ويا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جيٽين ويب نيوز ڪنڌڪوٽ.